Bien, donc نكملوا الشرح تاع الدرس تاعنا concernant l'algorithme, la définition et l'utilisation d'un algorithme. Donc نعطوا تعريف آخر. قلنا un algorithme est un ensemble d'opérations ordonnées et finies devant être suivies dans l'ordre pour résoudre un problème. Donc un algorithme a pour but de résoudre un problème et donc de produire un résultat. Donc عندنا هو عنده متكون من un ensemble d'opérations ordonnées et finies, ok, pour résoudre un problème et donner un résultat. Parce que résolution d'un problème الحل تاع الاشكال هو انني ننتج نتائج، نعطي نتائج، هذه النتائج هي الحلول تاع هذا الاشكال. Bien. Un algorithme est une succession d'instructions. Donc succession تتماشى مع ordonnée. C'est pour ça elle a la terminologie متنوعه. نقولوا ordonnée ولا نقولوا successif c'est كيف كيف. Donc un algorithme est une succession d'instructions حاجه متابعه à enchaîner dans un ordre bien précis, permettant de résoudre un problème de façon systématique ou bien automatique. Qui veut résoudre un problème de façon automatique, c'est-à-dire un طريق استعمال الآلة اللي هي l'ordinateur. Donc il est écrit dans un langage compréhensible partout. Donc الخوارزمية أو l'algorithme ينكتب بأي لغة. c'est-à-dire ما شرط يكون كاين لغة هو الشكل تاعه الى يونيفورم شكله c'est-à-dire عام يستعملوا الشكل تاعه يحترم من كل الاطراف ولكن اللغه نجموا نخدموا بالعربيه بالفرنسيه بالشينوا يكتبوا بالشينويه vous voyez c'est-à-dire اللغه تاع الكلمات ممكن مثلا في طبعا نقولوا ديبي نقولوا بدايه نقدر نترجمها بلغات اخرى ولكن الشكل لا فورم جينيرال نفسها تحترم باسكو شكله تقني غادي هو اللي غادي على شكله تقني وعام c'est-à-dire unique ولا universel parce que يخدم لي ان بروغرام لو بروغرام il est universel c'est-à-dire كنقولوا universel موحد كاع العالم كنقول لك ان بروغرام تكتبها بالسي طريقه كتابه بروغرام بالسي موحده نخدموا بها كيف هنا في الجزائر في الشنوا في امريكان في استراليا نفس الشيء حاجه يونيفرسال حاجه موحده ولكن نفس الشيء بالنسبه للالغوريثم الشكل تاعه نفسه تعريفه نفسها اللغه نجموا نغيروها ماشي اشكال اولي باش نقولوا ديبي نقولوا بدايه ولكن حنا هنا باش نقولوا بالفرنسيه غادي نخدموا بالفرنسيه. Donc un algorithme est une succession d'instructions enchaînées dans un ordre bien précis, permettant de résoudre un problème de façon systématique ou bien automatique. Il est écrit dans un langage compréhensible par tous. يكون مفهوم بالنسبة للمستعمل. هذه المرحلة الأولى بس c'est un algorithme, c'est pas un programme. Le programme عنده نفس الطريقة تاع الكتابة من ناحية les mots-clés. Bien. Maintenant. نشوفوا pourquoi utiliser un algorithme déjà هضرنا غادي نعاودوا ناكدوا pourquoi على هذا الكونسيبت علاه نستخدموا ان algorithme. Donc pour effectuer هي كاع جايه من الاول في الاول كاسكونا qui dit informatique dit ordinateur. Donc pour effectuer une tâche ou bien c'est-à-dire on a un problème à résoudre c'est-à-dire effectuer une tâche quel que soit un ordinateur a besoin d'un programme informatique. Donc هنا غادي نشوفوا pourquoi on utilise un algorithme نشوفوها من جهه اخرى قبيله شفناها من ناحيه عندنا ان بروبليم ان فودغ لي ريزودر اون utilisant un problème لورديناتور هنا العكس عندنا ان اورديناتور بغا نستخدموه باش يدير لنا اون تاش ان ترافاي عمل معين. بيان دونك هذا الاورديناتور باش يدير لك عمل معين يليق له بروغرام بلا بروغرام الاورديناتور ما عنده حتى معنى وقلناها في الفيديو السابقين قلنا الانفورماتيك فيها دو زاكس فيها الهاردوير والسوفت وير. قلنا الهاردوير هو الماتيريال بانواعه c'est-à-dire l'ordinateur l'imprimante le scanner اي نوع تاع ماتيريال ملموس هذاك الماتيريال ما يقدرش يتمشى بلا ان لوجيسيال اللي هو البروغرام باسكو اللوجيسيال فون تاعها سان بروغرام دونك ما يقدرش يتمشى بلا بروغرام دونك سي بور سا متكاملين وهذا البروغرام قلنا يدخل في اطار السوفت وير. دونك لورديناتور عنده يخدم بالزوج بالهاردوير وبالسوفت وير يخدم بالماتيريال وباللوجيسيال. نعطيك مثال ان ميدسان يخدم لي ام باغي نديرو لي ام تاع مريض معين لي ام شو ماتيريال كبير وغالي بزاف بصح بلا لوجيسيال ما عنده حتى معنى كون ما يكونش فيه لوجيسيال اللي كارتينا ليماج تاع المريض ما عنده حتى معنى هذاك الماتيريال ما عنده حتى فايده. دونك متكاملين الماتيريال والبروغرام متكاملين دونك الاورديناتور ما يقدرش يدير لي اي عمل بلا البروغرام. سي بور سا كو الالغوريثم مهم باسكو الالغوريثم هو لا باس تاع البروغرام. اي بروغرام ما يقدرش يكون عنده معنى وكما ما يكونش عنده الالغوريثم تاعه فويي. دونك هنايا باش نستخدموا ان اورديناتور اللي يخدم لنا اون تاش معينه نستحقوا ان بروغرام. بيان pour fonctionner نكملوا في التسلسل تاعنا pour fonctionner un programme informatique doit indiquer à l'ordinateur ce qu'il doit faire avec précision et étape par étape. هذا البروغرام علاه مهم بالنسبه للاورديناتور باسكو هو اللي يقول للاله اللي هي الاورديناتور كيفاش تخدم يعطيها كيفاش تخدم بطريقه دقيقه بريسيز باسكو سي اون ماشين.
تعرفوا بلي l'ordinateur c'est une machine de précision, c'est-à-dire عندها دقة الحساب ودقة العمل. Donc avec précision et étape par étape. Donc هذا l'ordinateur باش يخدم يستحق un programme اللي يقول له quoi faire, comment faire, quoi, le quoi faire. Bien. Maintenant l'ordinateur exécute. Ensuite le programme, il va exécuter le programme étape par étape, bien sûr en suivant chaque étape de façon automatique pour atteindre l'objectif باش يوصل للهدف تاعه اللي هو الحل تاع هذا الاشكال ولا العمل تاع هذا لاطاش هذا العمل القيام بهذا العمل. Bien. Or, il faut aussi dire à l'ordinateur comment faire ce qu'il doit faire. لكن نقول له كيفاش يخدم. هو عنده مجموعه من الانفورماسيون، عنده مجموعه من المعلومات ستوكي في ديسك دور مثلا. اوكي، عندنا مجموعه من المعلومات ستوك في ديسك دور. هذيك المعلومات طونك ما قدرناش نتعاملوا معها ونخرجوا منها النتائج ما عندها حتى فايده. سي دو لانفورماسيون ستوكي هكا sans utilité. Mais كي نديروها في اطار بروغرام ونقولوا لورديناتور كيفاش يتعامل مع هذه المعلومات هذه لانفورماسيون pour nous donner des résultats. هنا نقولوا بلي سيتان قلنا له comment faire، خبرنا لورديناتور ولا نطلبوا من لورديناتور comment faire ce qu'il doit faire. دونك هذا هو لو رول تاع الالغوريثم. الالغوريثم يكون عندنا الاشكال يعطينا comment ريزولد هذا الاشكال، كيفاش نحلوه، يعطينا طريقه الحل. كي نقولوا حلوه ماشي حنا، كيفاش لا ماشين تحل البروبليم. باسكو الالغوريثم هو من بعد غادي يولي ان بروغرام ولو بروغرام تستعمله لورديناتور باش يحل لنا الاشكال. دونك الالغوريثم يمد له كومون فير تاع لورديناتور باستخدام بيان سور لي دوني. دونك انا كون نبغي نلخص بين نعطي ستادير نظره اخرى توجور هنا بانت لي دروك. بون هنا نجم نقولوا عندنا عندنا le quoi faire عندنا le comment faire. اوكي ولادي بيان. وعندنا le problème. بيان. دونك في الاول عندنا le problème. هذا البروبليم اون فودري نقول لورديناتور يحله. دونك لورديناتور il voudrait résoudre هذا البروبليم. بغينا نحلوا البروبليم دونك le résoudre on voudrait le résoudre avec l'ordinateur. ماشي حنا اللي باغي نحلوه، باغي l'ordinateur يعطينا الحل. دونك هنا نسحقوا جوج صوالح كوا فير اللي هما لي دوني. لو كوا فير c'est-à-dire avec quoi faire c'est les données اللي هي l'information المعلومات. l'information الاشكال بيان سور، l'information sur ولا du problème. هاد المعلومات ماشي في اطار اخر، في اطار الاشكال اللي عندنا، معلومات على البروبليم تاعنا. اوكي لو كومون فير هي الالغوريثم، سادير هنا في حد ذاتها هي الفكره. نجم نقولوا سي لو فون تاع الالغوريثم، سي لو تريتمون. هنايا سي لو تريتمون. الحق الالغوريثم فيه لي دو باسكو الالغوريثم فيها ديكلاراسيون فيه لو تريتمون. دونك هنا سي لي دوني اي لو تريتمون. عندنا دو شوز لو كوا فير. اوكي هنا سؤال وهنا كومون فير نفس الشيء سؤال. دونك كوا فير اي كومون فير. دونك كوا فير سي لي دوني، comment faire c'est les traitements. هادو الزوج c'est l'algorithme. les données et le traitement c'est l'algorithme. ok ولادي pardon. دونك هنا يعطينا الالغوريثم اللي اون فوا نكزيكوتوه باش يعطينا لا سوليسيون. سي الالغوريثم اللي يعطينا لا سوليسيون في حد ذاتها. تسمى نجمو الالغوريثم هي ليدي سي اون ايدي هي في الاول، طريقه الحل. c'est une idée pour trouver la solution. C'est pour ça l'algorithme يستحق التفكير. c'est très important. يستحق التفكير ويستحق le bagage théorique. يكون عندك un bagage théorique c'est-à-dire يكون عندك c'est pour ça تقرأوا الفيزيك والمات والشيمي والكونتابيليتي والانجلي. الطالب يكون مثقف في المجال التكنولوجي باش يقدر يحل الاشكال تاعه، باش على الاقل يفهم ليكزارسيس ويقدر يحله، يقدر يكتبها الالغوريثم بيان سور. بيان. Donc en général هذا هو الكونتكست من دخلنا في الكومون ولو كوا. دونك سي سا عندنا بوركوا نوتيليزي ان الغوريثم سي باسكو هذاك الالغوريثم هو اللي غادي يعطيني لو بروغرام ولو بروغرام يستخدمه لورديناتور باش يعطيني باش يحل الاشكال ويعطيني النتائج. دونك بوركوا يوتيليزي ان الغوريثم باسكو ان اورديناتور ما يقدرش يحل ان بروبليم بلا ما يخدم بان بروغرام، وان بروغرام ما يقدرش يكون عنده الوجود بلا ما يكون عنده الالغوريثم تاعه. دونك en général عندنا بروبليم
عندنا لو كوا فير سادير باش غادي نخدموا سون لي دوني سي لانفورماسيون دو بروبليم المعطيات بعد كومون فير بون ماشي المعطيات سي سورتو لي دوني باسكو في المعطيات نجموا منها نستنتجوا لي دوني اي لي تريتمون المهم هما لي دوني المعلومات تاع الاشكال هذوك المعلومات غادي نداولوهم في اطار تريتمون